Sangatak bhaz zibdarogat tanki fakhar nahi tase jor saab kanto nawari daun kheba dahuna bhalo hasti se nahi turukut zibdarogat mani netu to nan gapata silsile jari tikhina johar saab biravi ti likha biravi qomi tehreek na intaha sarmas biravi shayari agar qomi shayari na hi te kanenge to johar saab pada dangi ई जाति तौर मुताला कनोट ई हरा स्टेज आता जो साहब ना शहर खाने हमेड बंदा गनोक मर रहा लेकिन हमोर तो अवार अवार सिंधटी मरसा सिंधी अदब बे नाखज जखीरत ने के शाब्द लतीफ भिटाई ना तर्जमा हल्ट सिंधी टी किताब लिखिंग वला सिंधी शायर आता से भलो तकलीक बिरावी टी तर्जमा कनिंग असि बैलेंसस कनिंग कि सिंधी समझ तक दा नना सा है नना जाने और बिरावी पा एक दा नना लीडर ता मरो कमाल से असुरी दादे के नल हुआ بلوچستان کھیر تھر دا علاقہ گاج کولا چکلا سو بطر ہمو دی تا کھیر تھر مو دی بشی او دی پیر کلا لا الا بس تو ہر گرا الا بس صحیح ملکا کے سیالا تا دوٹی بسر ہم رہن تا سا خوش کا ورہ ملکا کو صحیح اسیرا چکل ہم سیالا تا دوٹی بسر ورہ لل پارس تا کہ سندھ تی ملی گا پد ورہ محسوس کرے گدا سر سندھ تو وفادار بروئی सिद्ध टी रह गई है और करा ख्याली करा करा आती दे हरा सिद्ध बुरा वही सिद्ध टी रहे करे यकीन है कि हर बुरा वही सिद्ध टी सिद्ध तो मोहब्बत करो का वफादार हर सिद्धि तो मोहब्बत करो का बुरा वही न तो हिच्चो पे नजरी सफक सिद्ध टी नल कतई तोर सिद्ध ना बदगुन नल कतई तोर सिद्धि बदगाता बदगुन لن اے علاقے الا البصر یا سردار ال بدر پر اور عبد اللہ سند والا کبھی برا ہوئی ہے بدر سرپت میں پھسا دا سند لا اے لوہرا کے برا ہوئی تے تو تعلق کے سر دیسی تھی اج بھٹائی سردار تذکری کری دی واہ وٹھی وار وا تتیا بلفت بروہی واہ یعنی کرا پلوے بلفت برا ہوئی تن دریر صحیح تو بخشت پالا دادے کہ بٹائی صاحب نے زمانہ ٹی برا ہوئی اس شراخت استخا کا کہ بٹائی صاحب نے ذکر کری واہ او او شراخت دادے کہ برا ہوئی بلوچستان لو سن پل ہوئے درو کا برا ہوئی سد لا سن کہ بلوچا تو مدد کرے پل ہوئے کھیر ترائے پار کرے یا ایک لاہو ترے پار کرے گجرات کے چا گجرات تو داس داد بالو بلی کہ برا ہرا سد ٹیرے اور نہ ایتھے سفر بٹائی صاحب دا ہی تر واقف سک تو پالا مقصد دا دے کہ سندھ تی دی سندھی تی نوشتا کلی کرا ضرورت سک وا ای پاریٹ کہ سندھی تی سندھی دی ہلکا کریا واقف بری الحمدللہ بلا بلا شاعر کدی باک مقصد کنا متوجہ بسر ولدا او کار پھراتو کہ پروال صاحب لا صحبت حاصل بس وہی فصل پر بسر کہ برا ہوئی کہ لوش تک کرنے کا ضرورت سی سدھی کی کرا لوش تک ضرورت سب صحیح سدھی ادب نہ ضرورت سب پر نماز برا ہوئی کی او کرا ضرورت سب برا ہوئی کی برا ہوئی لوش تک کرنے کی برا ہوئی ضرورت سب واہ تو الحمد للہ لکھا باقی ادا دے کہ افسان اللہ ول تا کہانی تیری اوٹی تب تھوٹ تحقیق لب طرف ہے نا سا کہہ رہا تو خر کرا ہوا اس مزاج اسی اور اعتراض بس پڑے صحیح کرا خور کرا بد اگر کرا کسلا شاعری کرے تب تے سنے گرائی سو چال بس بس دا شاعری کرائے پر چلے ای تیرا شعر اس پیش کے یا کپرت پر کس بس مزہ بس نا واہ اب بولو کہ تاکہ کرا سن سن کرا کار بس سک لذیر شاکر خراب کے ہرا اولا تحقیق مولا بس ای پر کرا کار تو مکمل او کری دس کریت سے کی داٹی محنت کری تب کرا لذیر ہرا براہڈی کتاب چاپ بھرے او کتاب ہمیں تخلیق کرنا ارے لیکن کلا بڈی ہے واہ واہ ہر کتاب ہی تیرا سرپد مسلوٹ اور کلا بدغا کو سگتا کو بیرمانا کو او بھی داہی تے محسوس کے رہے اگر اوفتا کتاب چھا مرے اوفتا اولی کو کوشش دا مرے کہ ہر صورت اٹھی دا کتاب جو ہر سر مرے تو اولا مقصد دا دے کہ وہ چار کی جو ہر کتاب لا عزتیں کی اور ہر کس کتاب لا عزتیں کرے انشاءاللہ تعالیٰ کر یقین ہے کہ کتاب اور عزتیں کرو اگر کتاب اور عزتیں کرتا ہوں اگر تخلیق اور عزتیں کرتا ہوں
لا تخلیق ولا عزت کرو نه کتاب ولا عزت کرو سر اسی ادب اسی ادبی تحریک اس پروانہ نہ دور نہ ہمینا تینا ضرورت آگ تینا تقاضا آگ تینا حالت آگ اسر پیلی مخبار چھاپ مسکر ریگیلر پوسٹ مین ہی سکر ننگ کی ہمو ٹپال والا بندہ کھلا دنیا نا بھلا صدر وزیر اعظم کا بھلا ہمو بندہ ہمو دوست نا اس اندے کو علم اخبار ہے اگلا ہمیں علم اخبار خوانا نا خمتا تے خانا دنیا ہے بن فینا اور ہم نوشتہ کرنا والا ہمیں نوشتہ تا نانے ریسپانس ملا کا دہا سی پوسکنی دور سی امر خر رے خمیرے اے دورے دا دورے ہراری داسا ادارہ کمرے سوشل میڈیا مرے انت فرق براوی ادبٹی مونیے پدیے گلاس گلاس جوان میں پازیٹیو سگنل بننے کی انت صورت رہے کروان صاحب بلا وقتا ہر رویشتہ تی خلوش سکا داسا رویشتہ تی بفادی اچھا اما وجہ رویشتہ تی ہمیں روح پک داسا بفادا کو پیسہ کو ٹی وی کو ریڈیو کو راڈیو دو اے وقتا تا لگ جری سکا اے وقتا تا پہ ہی تسکا اے وقتا تا ہرا کے بلتا شور رہی سکا ہرا کے تسالو میں عجب رہی تسبر پہ کہ لوز دو سد ہفتہ دو سیٹی ریڈیو پاکستان نا اولی کو براہ مشاہر مسا ستو براتو ہی تو پوٹی تقریباً حساب کرے کل تو فوٹو والا رہی یہ سنگت جو لا فوٹو ہے تسا سوٹو تو اس تاکر ہم افق یا سیز دا بندگو یا حفظ دا بندگو ہم مشاہد تولو کاک وہ عجب ہی تسے کہ ہمیں وقت آتا ہم سد بلو چسر ہم شاعر کسر تراب صاحبہ سگا ہم سوا شاعر سد جتی ہم حفظ دا سر یا حفظ دا سر دا سا تو نوشکل شاعر آتا بھی بلو کوشت سے سائے سورا بٹی بھلو شاعری سے خوزا بھی بھلو شاعری سے مستان تا جھل پر تا کچھی تی بھلو شاعری سے تیرا ملادتی الحمدللہ سندھ تی کرا گل دستے سندھ خوانو نے تو بس اس مرو کیا خاصو شاعری سنی صحیح ہمو وقتا تا نبی آجا ہوئی تو سید پی رکھل شاہ براہی دی شاعری کری آئے بلکل یہ بھی منوٹ کی بھلو شاعری سکا آئے آسی شہر سے ہی گل دستے سندھ تی سنوٹ کرا مقصد دا دے کیف تو خونی سسکا جذبہ سسکا ہچو لالچ سچو مفاد اس کا سرہ زہر کے اللہ وہ وقت تبیر علیہ وسلم بس اور میں دا ہی طرح معلوم مرو کہ ہرا تحریک مری اولا ابتدا پہنے اولا نیام پہنے اولا آخر پہنے لوگ تحریک آتے پر تحریک آتے کارم کرتے ہو رہے سماج انتو کارم کر رہے صحیح تنجبات یہ ٹھیک ہرا تنجیب بش مرک اولا آسد ہرا کے آغاز مرک اولا انداز پہنے وہ فقط قربانی مرک وہ کا پر لیا ملا دو رٹی ملا پلک دائی مریک اے ای چکک آخر رٹی ملا حمد چاکے زوالی سر مریک یہ لو کرے امید ہے سائی ای عجب ہی تسپاو کرا ایمانی کرا عقید ہے کہ برا وئی ہمو زبانے کہ وہ دے ہچو سیاسی سرپرستی افق دائس کاف برا وئی عدب ہمو دے کہ وہ دے ہچو سیاسی سرپرستی افق ہر زبان لا عدب سیاسی سرپرستی افق سندھے سندھی ادب سندھ راسل جماعت اسلامی والا پارو واہ واہ زبان کامریڈ اسپارو کے واہ زبان جمعیت رمبند اسپا میں سندھی زندہ آباد اگر پیکس مستو پارو کے زندہ آباد تو کل لنا اتفاق دا ہی طرح زی آٹے کے سندھی اس مکمل زبان سے واہ کریا سے بھلو قوم پر صرف ہے کہ برا ہوئی زبان لا مسئلہ کنتو یہ ہو دے پارن کہ برا ہوئی زبان لا اہم مسئلہ دا دے کہ براہی زبانے براہی قومے نر براہی تے پالی گا جنہوں کی تسلیم کبھو نر تینا تے تو تبلیغ کرنی گا جنہوں تینا تے پالی گا براہی زبانے تسلیم کبھو براہی قومے تسلیم کبھو غیرہ تے پاپلا صورتحال چینج مسئلے لیکن ان سمجھے ادب نہ ہرا ضرورتہ کو پورو مر رہا تنقید ادبٹی ہرا ہرا صنفا کو لغت پینگڑا کو تحقیق ناول افسانہ ہرا ادب نہ بنیادی روحا کو انتھم مونی بلنگ تے براوی تھی یا گڑا کمی پیشی ہے کا سر بعض ثابت مسئلے بعض مشکی مسئلے براوی ادب اسی تے سر کرے لالاز وفس دا سگت تک دا توارے بلو گروہ بدی لا سر سر ودانے بلکہ وہ بھاس ودانے جو ہم صحیح صحیح خری نفرت تک کرے ہم جو کہا تیرا دوستو سنگتو کہ وقت اس تو مہر کرے
وقت اس کوٹا رخال کرے دودھ تیلے کی بروا دار بتو اس برا دا سسلس دا دنیا کا یہ رفع ای برا ہوئی تیٹی ساسولی سیوٹ صحیح اگر ای دا داو آئی کے کی سید سیوٹ کرے کل سبق سر پر بلو حقی تیر کرا دا داو آئی قبول کرو دا چکا مجرو کرے چاہے کرو چارے ایسا کرو چاہے کہ نظر کرے چاہے کل کرے چارا تا صاحب وی داوا کړو کی ساسوري شوټ کړه چې خپل ډېر مراد دي خلاف کړي چاته سو بس سلا او علي کو کہ هاي صاحب فلان ساسوري همر ټول کو سره په دا بس ولا بار نه فلا صاحب رد اړي خلط په دا ولا بار ما و ساسوري بار رد اي با رمضان کلا زيد دي ته فل کار باز جوړ بدغه سه او به پای کې رد بلوچ شوټ صحیح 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 تو پانا مقصد ہے کہ پارو کا کو لڑا ہوا تھا صدا نفرت دا جو نظر ایک تخمو تصور بے خبر اسلام اس مکمل ضابط حیات سے اس نظر سے اسلام اٹی دا گنجا شرح کہ اگر ہندو سے میں مرک میرے پا ہوتا یہودی سے مرک دیکھے تفہم ہوتا اگر او عیسائی سے مجوسی سے طول بو تیرا نظریے پھاش کبھو اونا نظر بیبو اگر اونا نظر تی خرابی ہے تو او دے پامک دادا نظر دادا دا کمزوری ہے لالا نظر دا رہی اس وقت اسی تو لوگ سنا بزر تی تیرا بزر تی لوگ سنا تو چار پنج سنگت بسر باسی نہ دیکھا سنا تو بسر بزر دیورا رہا اے وقت تا دا بگلاک دا گلاک پری دا مزر لو سنا بزر مرہ نظر بسر میں مستابر ہو کہ مرہ نظر بسر اسی یادگار ہو عبارت اسی تو او خواہش کرے کہ دادی ہو رہے ٹھیک ہر آتم کے بس میں کب تم ملا رہی بس بس دوتی سنتا اے لو سنگت آتی پار رہی تول بو اے لو سنگت آتی تول سن اس تس تول تا یہ پاسے تول بو پاہر سے اس وی دادی کی بخار سیوٹ یہ عمر تولی یہ پا دا چھا حد تا بو بدا چاہ سن دادی تیتے ہوتا یہ پا دا ہران چھار پنچو مسلمانو دی بخار سیوٹ ہاں لو سب مہمان اوفتا لا نیوس صحیح کلا مہمان اوفتا مہمان نیوس واہ پائے بڑا دا بجٹی بخال حق کرے ای پا ای دی پاور تو بس صحیح بڑا بخال پائے جی پاسو ہی تے برک لڑیا اگر بے درس برک بجٹی نے خودی سل پک صحیح اتے کہ بس نہ تا مو دے ارا پیسہ نظر برک واہ چاٹی ہچو گندگی سب پکے پری سال مری غیر اس مری خوری نو ما بدرا تے تا پیشن پی گرے تا کی نو نشاں تے لنگ کے شرم محسوس کرے غیر نشاں تے پھر کے دادا بوتا کو سلکش بھی ہے سدو سے دیوتا سے نو نشاں تے پھر اچھا بات تمام پیشن ہے مرنا سارا پیشن پر سے کے ساتھ تو نظر یہ حد مری ہمار کے پیشن ہمار کاٹی بڑا نظر کی قوت کیا سر ادارہ کو براوی تا براوی زبان نا ادارہ تا کارے میں آتی امر خنیر انت گڑاس تخلیقی کارے تحقیقی کارے بمینی دی مونی بچو ٹورزو سے اختلاف داد ہرا اختلاف اکبر ہے اس بنیادی اختلاف ادارہ تو طرف کے فنڈ ملے اوف ٹیکر ہر بند پر کرے تے تے تو سنم تا سدا دے کے لکھا تا راشن اتے بخشاری ہرا کے پیسے یو سے او پارو شکر صاحب کرے تے تے صحیح صحیح او بجاج نو خراب صحیح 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 بڑا کار بتن ہرا دار کرتا ہرا کے فنڈ سر کار کرے صحیح تو دا سدا دے کے ہر کس نہ خواہش سدا دے کے کلب کار سے تخریق کا سے فلا بدغ تسکر لا نہ ہی تسکر سگ تسکر پارے اس سگ تس کریا خری اچھا پتہ نہیں اس تدی گلت تخت آئیو ایو تو کہا خلکو سگت اسی تو پایر ارا تو جوہر صاحب نے ایلو وفات کرے لڑ بس تاز جتا حمیز دے لڑ جو بخیر کرتا ہوں تو دسا او بھی زہرت سری نا ارا لہ ایلو کس کرے دسا او اولا دتا تی فیرا واپس بس دا پروٹوکول خواہد اما پدو تو تیرا حال تا تیری مجبوری تو پانا مقصد دا دے کہ کس پروٹوکول خواہد اگر کارے بس تو کہ اوشد دا ہی تیر میں پاؤ اللہ میں خبر ہے بولا محمد عمر دین پری تے لاکھ ملا پر رہے پیر ملا صحیح لل او دے اللہ و پالا قابل قدر پالا مفسر قرآن پالا محدث پالا لیکن تے لاکھ تا اتلا خفتر بگوٹ ملا پیرہ
تو دسا حراتم کی وہ کتاب چھاپ کری یا حراتم کے نمو جار کتاب چھاپ کری حراتم کے ملک نام لکھا دسا خط جذب سے کہ ہم وہ کتاب آتے ہر ورنہ پٹک صحیح ہم وہ کتاب کرا لیبریٹ مری مری اور الحق کرا پرچک آتے پٹے رہا ہم وہ بریش تو دا آخر کار ای تو پاوک نم کارم کبو نما کارم اتلا شکل اصل اصل اس مرو ہوا نما کارم اتلا اصل اصل اس سادی شیر آگی ہے ہفتہ ہفت صد سال بسل صحیح بٹا عیسائی ہے سانا پورا چار صد سال بسل صحیح چاب تیس تم کم چار صد سال اولا آرا تاہری مجھے سکر علی بللہ صحیح اس جذب اس ٹرمپ صاحب نے شال تبا او مجھ کری او داگال اللہ کے دستا مولا مولا وزیر پر ہر کتاب ایک مجھ کے رہا مخرر مولا اللہ آدھی باتیں تو یعنی ہر ذاتی لائے میری تیٹی اکثر کتاب اک موجود ہوا یعنی بھلا ہی دادے یہ کرا خیال دادے کرا ایمان عقیدہ دادے کہ انشاءاللہ تعالی برا ہوئی زبان نا کسا سر پر اس مفت اللہ تعالی اولا سر پر اس مفت